بسم عبين ولدن منفس قدسن حدا أملاخ أمين أمان بامان فقرات حواتين حتين زابير عب أبونا زابير ولد تسفانا زابير منفس قدس قداسينا سلزخونا نمسجنو قدامين باب كاب ملغتي يعقوب كم معرف حدا كفقدي حدا كابتي نا أملاخن نا قويتنا يسوس كريستوسن أغلغالي زخونا يعقوب نتوم أكل عالم تبتينهم زلو حزب أملاخ سلام يخون أحواتين حتين ببين زخونا فتنا خبصحكم كله نخلو خم حقوس قصروا كمي بإمنتكم كتفتونو خلهم صنعاتيو زفريالكم جناب حنت نجار كوا خيقدلكم فصوماتن ملاءاتن من تغتكونو بتعجستي خسع موداتها صنعو حدا خابتم طبب زغودلو حدا خابخاتكم طبب زغودلو انتلو نسخا خمزي انديخا خيبله نخلو بلغسي زهب املاخ يلمنو نسون كهبو ايو اتزلمن جنا خيتطراطره بامنت دا ايلمن كمي اتزطراطر كمت نفاس نيو نجو زدفو معبل بحري ايو زمسل اذ خمزي زمسل سب كاب غويتا ገለኸ قبل ايمسلو نسو اب كل عيو صنعات زيبلو كلتا زلبو سباي ايو اب تحت زبل نابرا زلو حاو لعل انت بلي اتتحت زبل نابرا زلو حاو لعل انت بلي تحقوس اتهافتام كاب نابرو تحت انت بلي بوي تحقوس كما ينسو كم عنبوا سعرق حلف ايو صحاي مس وعيقا تمصمو نتسعري تنقصو اتعنبابو خا يرقف دمت ريتو دما يطفئ كوم خا تهافتام واني نبرتو خقبر كله يطفئ كاب مزمور 119 حقي እግዚአብሔር እቶም ኃጢአት ዘይገብሩ ሕጊ እግዚአብሔር እናፈጸሙ ዝነብሩ ሰባት ብሩኻት እዮም ሕጉ ዝሕልው ብምሉእ ልቦም ዝእዘዝዎ ብሩኻት እዮም ንሳቶም ከይገብሩን ብመገድታት እግዚአብሔር ከዓ ይመላለሱ ኦ እግዚአብሔር ሕግታትካ ሃብካና ተጠንቂቕና ክንእዘዞ ከዓ ነገርካና እሙን ኮይነ ስርዓታትካ ክሕሉ ባህግ ኣሎኒ ንኹሉ ትእዛዛትካ እንተዝጥንቀቐሉ ሽዑ ኣይመሓፈርኩን ነይረ ነጥቕንዕ ዝኾነ ፍርድኻ ምስተማሃርኩ ብምሉእ ልበይ ከመስግነካ እየ ስርዓታትካ ክሕሉ ኦ እግዚአብሔር ፈጺምካ ኣይትሕደገኒ ሓደ መንእሰይ ንህይወቱ ከመይ ገይሩ ብንጽህና ክሕልዋ ይኽእል ትእዛዛትካ ብምሕላው ጥራይ እዩ ብምሉእ ልበይ ከገልግለካ እየ ትእዛዛትካ ከይጥሕስ ሓልወኒ ንኣኻ ምእንቲ ከይብድልሲ ንሕግኻ ኣብ ልበይ ዓቆርክዎ ኦ እግዚአብሔር ኣመስግነካ ኣለኹ ስርዓታትካ መሃረኒ ንኹሉ ሕግታትካ ዓብዪ ለኽደግሞ እየ ብዙሕ ሃብቲ ከም ብድላብ ትእዛዛትካ ምፍጻም ኣዝዩ ይሐጉሰኒ ንትእዛዛትካ እመሃሮ ንትምህርትኻ እውን ኣስተንትኖ ኣለኹ ብሕግታትካ ኣሕጐስ ትእዛዛትካ ከዓ ኣይክርስዖን እየ ናይ ሎም ወንጌል ካብ ወንጌል ማርቆስ ካብ ምዕራፍ 8 ካብ ፍቕዲ 11 ፈሪሳውያን ተኣምር ክግበረሎም ከም ዝሓተቱ ፈሪሳውያን ናብ ኢየሱስ መጺኦም ክፍትንዎ ኢሎም ካብ ሰማይ ትእምርቲ ኣርኤና እናበሉ ክከራኸርዎ ጀመሩ ኢየሱስ ድማ ብመንፈሱ እናሓዘነ እዚ ወለዶ እዚ ንምንታይ እዩ ትእምርቲ ዝደሊ ዘሎ ነዚ ወለዶ እዚ ትእምርቲ ከም ዘይወሃቦ ብሓቂ እብለኩም ኣለኹ በለ ሓዲግዎም ድማ ከም ብሓድሽ ናብ ጃልባ ደየበ ናብ ማዕዶ እውን ተሳገረ እዚ ብስራት ሰላም ጎይታና እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ብሓቂ ንሪኦ ኣለና ኣብዚ ናይ ሎሚ ሓፂር ወንጌል ትእምርቲ ይደልዩ ኣለዉ ካብ ሰማይ ኮታ ሓደ ትእምርቲ ሃበና ነቲ እምነትና ምእንቲ ድጋፍ ክኾነና እዩ እዚ ከዓ መብዛሕትኡ ግዜ ንሓቶ እዩ ንሕና እውን ምስተገዳዕና ንሓቶ እዩ ምልክት እንደሪኤና ካብ ሰማይ ትእምርቲ ኣርኤና እናበሉ ክከራኸርዎ ጀመሩ እዚ ከዓ ክፍትንዎ ኢሎም ይብል ተማት ፈተና እዩ ምእንቲ በቲ ፈተና ገይሮም ከውድቕዎ ከምኡ ንሪኦ ኣብ ገሊኦም ሓደሽቲ ኣሕዋትና ሃይማኖታት ዘለዉ ጴንጤ ኣሕዋትናን ሓትናን ከምኡ ዓይነት ኮታት ተነበይ ተባሂሎም ክንበዩ ሞድ ሓራይቲ ትንቢት ከይተተገብረ ክተርፍ እንከሎ ተሓሳዊ ነቢ ምዃኑ ይፍለጥ ማለት እዩ ፍቁራት ኣሕዋተይን ሓተይ ነዚ እውን ትእምርቲ ይሓቱ ኣለዉ
زولو زين من تأيت مرتزل زولو يبل قويتانا متحنا تسفانا يسوع كريستوس زولو زي سلم تأيت مرتزل زولو تمرت خمزي وهابو بحق بلكم الله خو يبل قال خفالنا يتونجل بجكات مرتي يوناس يبلهم يوناس نبي يبل يوناس نبي انت يزغونه بتبلي كدانا الله مصحفنا يوناس كوتاتي مسقلن موتن تنساين كم يوناس نبي اب نبرع اب كبد عسان 3 معات صنحمو تحراي خاو تفيو تعسا وصي خاص تلخون اي املاح زقصلو نزي بامثالنا تنساي غيرو يمصو غوتانان مدحانينان تسفانان يسوع كريستوس بزعبي يزاربهم كوتازي تمرتزي زيو تمسقالي تمرتي تموتي تمرتي تحركات تنساي ايو سكوتا غنزي زي اخلنا قد خوينا تامراتاتنا حتى تقاله اذا خان خنفتناي نورسنا منتي تمنتنا دغاف كنركب يلناينا فقرات حواتين حتين يمحرنا نزيزري بقد صبق من يقمطو ملختي قداماي زنببنا ملختي يعقوب كنت تزلبو سبعي ايو يبلا كنت تزلبا سبيتي اياخ تبلتو كنت تقولو اذا خمزز بلا سب كاب غويتا غل زقبل ايمسولو يبل نسو خاب كل عيو صنعات زي بلو كنت تزلبو سبعي ايو سيت صقمنات لبيو اب لبي فقرات حواتين حتين هيمانتنا ناي لبيو صقمنا خاب لبيو سخاغنا خصلن كلخا نابلبخا اتور معصخا عاصخاخا نتبسور زلا بخا صلي من ماتيوس وانجيل معرف 6 فقد 6 نزغ نغبركا ابزناي 9 معلتات مغدي ناي صوم 4 فاسيكا خسعكا طرغليطوس تبغيسنا لنا فقرات حواتين حاتين نحد حدنا او منتي خسع مጨረሻ فريات زلوو مغد من تخغبرنا اب صلوت نتحاغاغز كمي انا بتلبنا خنورد كابترسنا انا بلبنا خنورد موت لبنا تمقاقيلو كتسلسته قوينو انت دا صنيعو حدا لبي كنا ما اخلو امن كنا ما اخلو ابت لب املاخ من يمثل لبي يسوس ايو يسوس قول لبنا يزي يسوس قول فقرات حاتين هاتين صحاب اغري مسكل انه مريمن سيت قليقان قالو تاديتاتن زرايو يوحنس وانجيلاوون ስለዚህ ዝልብዚ ፍቁራት حواتين حاتين ታይብለና ኣብቲ ነባባት ናይ ጾም 4 ነቲ ምነዚ ልብዚ ክትሪእዎኹም ሽዑኻ ክትሓዊዩኹም ከመይቲ ነቢ ኢሳያስ ዘቆመጦ ትምህርቲ ንሱ ናብቲ ዘቕሰልኩሞ ናብቲ ዝወጋእኹሞ ክትሪእዎኹም ድሕረጋ ክትሓዊዩኹም ብስምብራቱ ኢና ዝሓወና ይብል ነቢ ኢሳያስ هو فقرات حواتين حاتين تمسكلي تمستير ስለዚህ ንዑ ክንርድኦ ትምልክት ንሱ لازم نعوقن ردو وكل جزء على النابز عبس عمر 4 كنقرارب فقرات حواتين حاتين او خلنا كلا يستنكفني ملخت يعقوب زبلو زلو تاي ጥበብ ዝጎደሎን ተሎ ጥበብ ይለ ምን ይብል ከመይት ጥበብ ታይ ዓይኒ ልቦናና አብርሃልናይ ብርሃን ዓይኒ ልቦናይ ጥበብ ፍልጠት አይኮነን ፍልጠት ልክዕ ብትምርትን በቃል ካብቲ ዘሎ ዘበን ሓበሬታ ብዙሕ ሓበሬታ ክንፈልጥ ንኽእል ኣብ ዘኣምሮና ፍቁራት حواتين حاتين ውሑጅ ሓበሬታ ይዘሎ ውሑጅ ሓበሬታ ጥራሕ ዘይኮነ ሓተላ ሓበሬታውን ምስሎ ኣብ ዘለና እዋን ስለዚ ጥበብ ይጠፊዩ ዘሎ ዓይኒ ልቦና ልባዊ ጥበብ ልቦና ንብሎ በትግርኛ ልቦና ንብሎ ልቦና ይምርት ትምርትስ ኣይ ሓማቕናንቲ ሓበሬታታት ካብ ምፍላጥ ኣይ ሓማቕናን ፍቁራት حواتين حاتين ከመይ ወንጌል እዚ ንገፈፍቲ ዓሳን ንሓረስቶትን እዩ ዝተሰብከ ዝኾነ ስክርዶ ኸልዩ ኣብቲ ልቢ ትንባር ከስተሰገም ክረ ዘለዎ ፍቁራት حواتين حاتين ስለዚ ጥበብ እንተ ዝጎደሎ እንተሎ ይለምን ይብል ንኹሉ ብልግሲ ዝህብ ኣምላኽ ይለምኖ ንሱውን ክህቦ እዩ ዓይኒ ልቦናና ኣብርሃልና ምንቲ ነቲ ፍትሒ ክንሪኦ ነቲ ግፍዑ ነቲ ቁስሊ ክንሪኦ እሞ ነቲ ንሕና ከዓ መሳርሒ ናይታ ፍትሒ ትገብር እምነት ክንከውን ፍትህ ወሰላም ሰላም ወሰናይ ናቱ ምን ተንከውን ጨው ምድርን ብርሃን ዓለምን ምን ተንከውን ሓቢርና ንጸሊ او ጎይታ ናይ ሰላም ካ መሳርሒ ግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቅሪ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ከም ንዘር ግበረና አሜን ስብሃትና ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንት ከም ዝነበረ ሕጅን ወትሩን
ዘላለም ዓለምን ኣሜን